سلامك. على مين سلامك؟ اللي ظلمونا حماس. حماس اللي ظلمتنا اللي قتلتنا. הפעם האחרונה שלי שנכנסתי ברגל לעזה דרך מחסום ארז הייתה לפני יותר מ-15 שנה, והיום, שנה אחרי השבעה באוקטובר, אתה כבר נכנס לתוך רצועת עזה ברגל, בטוח לחלוטין. אנחנו הולכים לג'באליה. אהלן אחי, מה קורה? שמור על עצמך. לפני שנה וחודש, עזה הכריזה מלחמה על ישראל. מאז המקום הזה כבר לא דומה לעצמו. הוא הרוס, סגור ומבודד. העולם כולו עוסק בעזה, אבל איש באמת לא יודע מה מתרחש בפנים. והעזתים, אילמים. מעט מאוד קולות יוצאים מכאן, ומה שכבר יוצא, מהונדס לרוב, בכלי התקשורת הערביים, על ידי מערכות תקשורת מוטות ועיתונאים, חלקם אנשי חמאס. אף כלי תקשורת, מערבי או ישראלי, לא באמת הצליח להגיע אל העזתים, אל מסה קריטית שלהם, ולשמוע אותם, בלי פילטרים, עד היום. וזה קורה במקום שהיה מזוהה יותר מכל עם חמאס. מחנה הפליטים הגדול ברצועה, ג'באליה. אוכלוסייה שיצא גם מג'באליה וגם מבית ליה, היה מאמץ לפנות אותם. חלק מתפנים בגלל זה שהם שומעים את הזחלים כבר בכניסה לכפר או לשכונה ויוצאים. חלק פשוט מקשיבים לכל המאמץ של הקריזות, פליירים וכו'. חלק פה זה משפחות, חלק פה זה מחבלים. יש פה מחבלים בתוך הקבוצה הזו? בוודאות יש פה מחבלים בתוך הקבוצה הזאת, כן. כנראה שמסוף היום, אחרי שנתחיל לסנן אותם ולבדוק אחד אחד, ייצאו פה כמה עשרות של פעילים. ברקע כבר רואים את האלפים, מתגודדים. אחרי שנה הם החליטו שדי, מסוכן ומפחיד מדי, הגיע הזמן לעזוב את ג'באליה ובית להיה. מרביתם יישארו באזור, ימתינו לשעת כושר לחזור הביתה, אם זה יישאר על תילו. בודדים ירדו לדרום הרצועה. ואז הנקז נפתח. יציאת ג'באליה החלה. السلام عليكم حجه الله يرضى عليك قولي لي شو الوضع جوا تفضلي الوضع كله سايع يا بني حسبي الله على شان شاطونا وقتلونا في دورنا ومين قتلوكو حماس حماس قتلوكو حماس اللي قتلتنا حماس اللي صوبتني وقتلتنا حماس حماس مسؤول عن كل اللي بنشوفه هنا كل اللي هي هي كل الدمار كله هي الدمار هي طب ليش ما بنسمع صوتكو والله ما احنا قادرين يا خالي والله ما احنا قادرين نتنفس شو حسبي الله عليها حماس ينيد منها حماس دمرونا دمروا اطفالنا دمروا بيوتنا احنا كنا عايشين احنا محتاجين تلتوا حكمونا بدناش حماس كل الشعب بكره حماس احنا مضطهدين من حماس كنا طب ليش ما بنسمع صوتكم برا ليش بنموت بنموت لو احنا طلعنا لو حكينا اي كلمه بقتلونا انتم مش عارفين الشعب غلبان احنا الغلابه الشعب غلبان راح رفعتي اذا رفعتي صوتك ضد حماس شو بده يكون بيقتلونا ارهابيه حماس ارهابيه قول قول يلا معي حماس ارهابيه حماس ارهابيه حماس ارهابيه الله يرد منك يا سنوار الله يشحن يشحنك يا رب شو شعرتي لما سمعتي انه اسرائيل اغتالت سنوار؟ زغرقت زغرقت وانبسطت السبعة عشر انتوا كنتوا فرحانين لا سألني بعدين لا مش فرحانين لا والله ما احنا فرحانين والله ما احنا فرحانين صغارنا واطفالنا والله ما احنا فرحانين والله بكينا وعيطنا يوم 7 اكتوبر والله ما احنا فرحانين احنا فرحنا اللي تفتح الطريق ونشتغل وناكل ونشرب والله ما احنا مبسوطين اللي بيقول لك احنا مبسوطين كذاب كذاب والله مش هنشطين بس في حكي عن مقاومة وحماس لا لا ولا حماس ولا مقاومة فيش عندنا مين المسؤول اللي بنشوف الآن؟ ابن القحبة السنوار اللي حق عليه طلع ايش عمل فينا لا عن أبوه بتحبش سنبارة؟
سلام بدي اروح انا خلص سلام جد كل يلحق عليه شو القصه شو القصه انتوا كنتوا فرحانين 17 شو صار ايش شو صار زي ما انت شايف زي ما انت عملتوا فينا بغيتونا نحن نيجشين اليهم מבלי שיש לנו מושג מה אנחנו הולכים לשמוע. פשוט נותנים להם לדבר. והם מדברים בקול אחיד. כבר לא חוששים, לא מבקשים לטשטש פנים או זהות. ייתכן שזה מעיד על החלשות חמאס, ייתכן שזו דווקא עדות לייאוש שלהם, לתחושה שאין להם מה להפסיד. כנראה שמדובר בשילוב של השניים. ולמרות הכל, אנחנו בחרנו לטשטש את פניהם של אלו ששברו את מחסום הפחד. كيف للآن سنة وشهر من بداية الحرب كيف ما شفنا أي قوة داخلية محلية اللي بتطلع على حساب حماس ما بنقدر ليش ما بنقدر حماس مستخدم القوة في كل مكان لسه لا ما زالت يعني أنا مثلا بدي أروح دهتف ضد حماس إلعن بحكم حماس بهتف بس بعد شوي إيش بصلحينه بتخوك ما بجرى ما بعرف ايش اللي بجرى له فبالتالي عشان انا احافظ على حياتي بضل ساكت كيف انت مش خايف من حماس كيف مش خايف تحكي اللي بتحكي انا حاليا مش خايف من حماس لانه حماس تقريبا مش زي قبل يعني حماس اول الحرب مش زي حماس اليوم اليوم احنا من الحرب سنه وشهر ضعفه ايه ضعفه تقريبا نتنياهو لو بده النقا والزين من الاول ما كان من الاول خلص هو اللي مأون حماس وهو اللي أعطى حماس هو اللي كان يجيب لهم المصالح من قطر هو كان يجيب لهم المصالح من قطر هو اللي قواهم حتى أكثر من هيك אנחנו נמצאים בלב מחנה פליטים ג'באליה, מחנה הפליטים הגדול ביותר ברצועת עזה, ולצד שוג'איה גם המאוז הגדול ביותר של חמאס. חלק גדול מהמחנה נכבש אליכם הרואות, כוחות של טנקים, צבא, כמעט בכל מקום כאן. אבל בעיקר כשאתה מדבר עם אנשים שגרו כאן, בבתים האלה, עד לפני כמה ימים, הם יאמרו לך שהסיבה לכך שהם לא עוזבים את המקום, לצד האיומים של חמאס, זו ההבנה שבעצם המוות כבר שורה בכל מקום ברצועת עזה. אני שמעתי מאנשים מג'באליה שאמרו לי, אנחנו מעדיפים פשוט למות בבית. ليش دليتوا للان هاني في المخيم وانا جوزي معاق فخيف ارمي من الكتر الناس ما بتقول على المعبر برموا المعاقين فانا خفت ارمي جوزي كيف الحياه هاني المخيم بالاشهر الاخيره فيش اكل ولا شرب وخوف ورعب وجوع وما فيش اكل عندنا نكبتنا حماس شو عملوا نكبتنا وما ينكبهم زي ما نكبونا حماس دمرتنا احنا شعب غلبان حماس اكلتنا اكلت كبوناتنا اكلتنا حماس حكومة سافة حماس إرهابية حماس بيدو حماس عن الوجود إحنا معكو إحنا معكو إحنا معكو أنتوا معنا يعني أنتوا مع إسرائيل مع إسرائيل خيرنا منكو شق إحنا جوز ما يشتغل عندكو أنتوا الخير عندكو أنتوا البركة ها ها أنتوا وشو بالنسبة لمقاومة وحماس اللي بيحميكو أنا عليها كذابين بدناش إياها دمرتنا بدناش إياها انتو صح انتو صح انتو صح بدناش حماس تفقد حماس والله لا اشوف حماس لا اقتله والله فرحت لما قتلتوا الصنوار اللي دمر وقتل اطفالنا والله العظيم زغرطت والله العظيم زغرطت سألتك للشعب الاسرائيلي اللي بيشوفك الان يا رب يا رب يرجع لكم اولادكم ويعم السلام ونكون صحبه احنا وانتو فيش بعد السلام هذا شيء واقعي والله شيء واقعي هذا اللي شفنا في 17 بس احنا خلال السنه الاخيره الحمد لله ان شاء الله بتمحوهم ان شاء الله بتمحوهم ضلكوا وراهم لغايه ما تقتلوهم سيبنا بيوتنا دمروها عروسكم يا بدر يا حاج يا خالد دبر كذا لو قرى لي بمشخ 20 سنتي ككتب بشتخين لو صريح هيا لا اسوت كلوم بشوط لانيخ ميكروفون הם ניגשו אליי, פורקים את התסכול, את השנאה, את הכאב, את כל מה שנצבר אצלם בשנה האחרונה. ואי אפשר היה להתבלבל במי הם רואים את האויב הגדול. יא רבי תגר מגסן 15 من اليهود اليهود احسن الله ونعم الوكيل على اللي ظلمنا حسبي الله ونعم الوكيل ظلمك على مين اللي ظلمك اللي ظلمونا حماس حماس اللي ظلمتنا اللي قتلتنا هذه هذول اتشربوا حماس هذه النكبه الله الله يكتبهم الله بيحكم معهم يا رب يقتلوا اليهود يا سيود احسن منهم اليهود بطلوا الاكل بطلوا الدنيا
غزة استسلمت؟ بنتي غزة استسلمت. يا ريت تجيب لي مية. انهلكنا. مين المسؤول عن وضعكم؟ مين اللي جاب وضعكم؟ حماس. حماس. في مية مالة. مية. حبيبك الله يسعدك مية. בכל הזמן הזה עומדים חיילים בסמוך, מאבטחים את הנחש האנושי האדיר הזה, מחלקים מים, מסייעים למי שצריך. حماس هدول جزء منكو، هدول فلسطينيين. حماس شيعة، حماس قتلة، حماس شرب الدم. يا مدومي يا مبوك، بس هدول أولادكو، انتو أمهات حماس. مش أولاد، لهدول مرتزقة. يحلوا عنا وإيش براهنوا؟ بدينك عايش وتراهن حماس. إيش في ضل بالقطاع تراهن عليه حماس؟ إيش في بالقطاع تراهن عليه حماس ضل؟ بيحكوا عن انتصار، هاي انتصار. ما فيش انتصار. أنا بشوف الجنود بوزعوا المي على الأطفال على النساء بشربوهم دليل إنه في عندهم إنسانية وهذا إذا كان بالعكس إذا كان بالعكس إذا هدول كانوا يهود وهاني كانوا حماس مثلا حماس والله ما بتشربنا نقطة مي والله لا تخليهم عطشانين يروحوا على آخر السواف عطشانين يموتوا بالعطش أرحم. أنت أرحم! أنت أمل بتضحي فيها! حماس سببت لأمل فينا هيك! بدناش حماس! قولوا لهم يرحلوا عنا! شوف! أنا ابني استشهد! إيش ذنبه! ابني مش حماس! ابني مش حماس! إيش ذنبه! 17 كنتوا فرحانين مش هيك؟ لا ما كنا فرحانين! ما كنا فرحانين! هدول الجواسيس الخونة! هم اللي عملوا في القطاع هيك! شوف حماس! بمزوق! אפשרות לאמבולנסים לצאת, אני רואה פה הרבה מאוד פצועים ואמרת לי, עד לפני שבוע כל פצוע שהיה בתוך המחנה יכול היה לצאת נכון, עשינו פה מעבר פתוח לאמבולנסים לצאת נתנו את אפשרות לפנות הפצועים מהבתי חולים שהתרוקנו פה יש אנשים שבחרו שלא, עכשיו אני לא יודע אם הם בחרו שלא, שחמאס לא נתן להם להוציא את הפצועים האלה אבל עשינו פה כל מה שאנחנו יכולים כדי באמת להתעמת עם מחבלים ולא עם אוכלוסייה شو اخي شو فرد شرموطه حماس هذه تنظيم ارهاب داعش اصعب من داعش كس اخوتهم كس اخوت عظم سنوار اخو شرموطه طلعوا هذا حماس اخذتنا حماس بس اخذتكم حماس اخوات شرموطه هذولا اخوك في الرجل عشان كابونات نسرقونا للشرموطه كابونات في شكل عندنا كل بس هم سرقوه كلهم بتخبوا اخوات الشرموطه اشرح لي بالضبط شو صار اجوا حماس مصلحين حماس هاي قبل 5 شهور باقلين مساعدات بسرقوها طخوني عشان بدي اكل طعم اولادي تاخذ في الرجل اجري
وهذا كمان طخوه فجره، هذا طخوه في كم، هذا كان مفيده كمان طخوه فجره كمان، هذا هذا بقول لك كله حماس، كله اخوات شرموطه مش حماس، هذول داعش اخوات شرموطه هذول. בדבר אחד קשה שלא להבחין מיד, בכמות האדירה של הנכים. אלה על כיסאות גלגליים ואלו, קטועי הרגליים, מדדים על קביים, רבים תוצרים של המלחמה, אבל דווקא המלחמה הפנימית, בתוך עזה. شو صار؟ والله ولا حاجة الحمد لله. عشان الحرب ولا حماس؟ من حماس هون. حماس تخوك؟ آه من حماس، كله من حماس. كل هذول المشلولين اللي بشوف كله من حماس؟ آه. حماس هي هذه يا زلمة. هاي في قطر اخو الشرموطه بتكلم بياكله واحنا خود خود انا طلع هاي خود هذا جيش بني ادم اللي هو جيش مر عالجني جيش بيقول لي جيش مجرم هم عالجوني جابوا له ميه جابوا له اكل خود هذا جر بطخان اخو الشرموطه جو ساعدني الله يحميهم الله يقويهم يا رب يجيبوا لنا ميه الله يحميكم الله ينصركم عشان بقيت اسرق اكل لاولادي طخوه كمان طخوني في رجلي طخوه في رجلي حماس هي اللي نكبونا حسبنا الله عليهم الله ينصركم الله ينصركم عليهم الله ينصركم عليهم الله ينصركم على حماس على حماس تعرفوا انه العالم كله ضد اسرائيل العالم بيقول انه اسرائيل دمرت غزه انتم من الانسانيه مش احملها من الانسانيه انتم بتدخلوا اكل مش انتم الانسانيه بتدخلوش اكل لهم بيسرقوه غلط غلط ما تجيبوا اكل ببيعوه بقبضوا على اخوه بياخذوا الكراتين الكبار وبيضحكوا بيضحكوا علينا بعلبتين فول فول وبياخذ كرتونه بيضحكوا علينا بعلبتين فول بيضحكوا علينا احاول افهم شيء اسرائيل يعني بتسمح لهدول الشاحنات يفوتوا على شمال غزه بسرقوها حماس بسرقوها اظن 100 من الجوع احسن لي امام عيونكم سرقوه اظن قدام عيني قدام عيني قدام عيني تكلمت اذا تكلمت بطخوك بكون على شحون زي كيف بيطلع بيطلع على الشحن هيك بتدبسه وين بخبطك بخطك الشحان وين بطخه بطخ شحان على اللحم بطخ عشان يشلك انا عارف راح اطلع من هنا حماس الطخنه حماس راح الطخنه انا هلقيت شهيده عشان اللي حكيتي عشان حكيت مش خايفه لا مش خايفه خلاص راح اللي لي راح ما ضل اللي يجي جارين عليه انا بتوقع انه تنتهي الحرب عندما يعود الأسرى المختطفين إلى ديارهم اليهود طبعاً المختطفين عندما اختطفوا في 7 من أكتوبر إلى ديارهم إلى إسرائيل ديارين. إن شاء الله وإن شاء الله إحنا بدنا حكم مدني من إدارة الإسرائيلية تحكم قطاع غزة והדברים האלו של מוחמד אמורים להבהב כנורה אדומה עבור כולנו כי מה שמוחמד ורבים מהפלסטינים בעזה רוצים הוא שישראל תשוב לשם תשלוט, תנהל את החיים, את החינוך, את התשתיות, את הבריאות. תישאב לתוך הביצה שנקראת עזה. בינתיים צה"ל ממשיך להשיג הישגים יוצאי דופן בשדה הקרב. אם זו אוגדה 162 שמתמרנת בג'באליה, חטיבת גבעתי שכובשת חלקים עם עוז חמאס, או גדוד 9 שלה, זה שאחראי בין היתר על הנקז ועל התמונות יוצאות הדופן האלה. וכך זה נראה. כל האנשים האלה שאתם רואים לידינו הם אנשי חמאס, אנשי ג'יהאד איסלאמי. אחד מהאנשים האלה, אינני יודע מי הוא, הוא ממם בנוח'בה שהשתתף בשבעה באוקטובר. ככה נראה האויב הגדול ביותר של מדינת ישראל, האויב שהשתתף בשבעה באוקטובר. והתמונה הזו זו תמונת כניעה של חמאס, תמונת ניצחון של ישראל. חלק מאותם חמושים שחלקם לחמו ממש עד לימים האחרונים במחנה פליטים ג'באליה. וכעת מרימים ידיים ונכנעים. זה מעיד על שבירה. כלומר, לצורך העניין, אתמול הוצאנו מפה 50 מחבלים כחלק מנקז, אנשים שפשוט הרימו ידיים והחליטו שהם לא נלחמים יותר. כשאתה יודע שהם מחבלים בוודאות. כשאנחנו יודעים שהם מחבלים בוודאות, אחרי הצלבות של מידע, אחרי חקירות. חלקם באו והסגירו את עצמם, ואנחנו מחבלים, ואנחנו זהו, סיימנו. ואני חושב שזה הדבר שהכי מעיד על שבירה פה אולי, הסיפור הזה של להרים ידיים. זה היה ביקור קשה, מדכא. סביר מאוד להניח שרבים מאוד מההמון הגדול הזה צהלו בשבעה באוקטובר. ועדיין, לא פשוט, כאדם, כיהודי, לחזות בתמונה הזו. ולרגע לא יכולתי להפסיק לחשוב, כמו בכל החודשים האחרונים, מה האנשים האלו, הרוצחים הנתאבים האלה, חשים עכשיו. האם זה היה שווה את זה? האם לא הבנתם
שכשאיבדתם את צלם האנוש והמוסר, כשטבחתם בבני עמי, הבאתם בעצם הרס, רעב ומוות על עמכם שלכם, על עזה, על אמהותיכם, על ילדיכם.